بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ میان استمانی اقتصادی فورم ءَ بہر زرتگ۔ میان استمانی اقتصادی فورم ءَ چہ بلوچستان ءِ سروزیر ءَ تران کنان ءَ گوشتگ، بلوچستان پاکستان ءِ مستریں صوبہ اِنت، ملک ءِ 44 درسد رقبہ بلوچستان ئیگ اِنت۔ بلوچستان ءَ سرمایہ کاری ءِ بازیں موہ ہست اَنت۔ بلوچستان میان استمانی برادری ءِ واستہ معاشی بنجلے جوڑ بیت کنت۔ کوئٹہ ءَ گرین بس ءِ کچ کم بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ سفری جنجال پیش آہگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مارا کلاکاں داں کلاک بس اسٹاپ ءَ ودار کنگ کپی، بلے بس نیست اِنت۔ اے وہد ءَ کوئٹہ شہر ءَ ایوک ءَ ہشت گرین بس چلگ ءَ اَنت، چریشی ءِ سبب ءَ ما جیڑہانی آماچ ایں۔ خضدار ءَ نیزگاریں مردم گران نیادی ءِ سبب ءَ پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت ہمک وردنی چیزانی تہا مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ سرکار گران نیادی مہلوک ءِ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءَ بے سوب اِنت۔ بھاگ ءِ مہلوک ڈنگانی اوست ءَ یلہ اَنت۔ گوستگیں چیزے ماہانی نیام ءَ دزی ڈنگی ءِ ویلاں گیشی بوتگ۔ ڈنگ ہمک بھاگ داں بختیار آباد دگ ءَ ہمک روچ مسافر ءُ گاڑی ءَ لٹ ءُ پل کناں، زالبولانی کم شرپی ہم کناں۔ کراچی ءِ کھارادر ءَ کوھنیں قدیمی ماڑی موجود اَنت۔ اے ماڑی آثار قدیمہ ءَ زرتگ اَنت، بلے ایشی ءَ ابید بلڈر مافیا اے ماڑی ءَ قبضہ کنگ ءَ اَنت۔ کھارادر ءِ کوھنیں ماڑی امینہ حاجیانی ماڑی 50 درسد پروشگ بوتگ۔ ویل ءَ ہواریں مردمانی ہلاپ تنیگت ءَ ہچ وڑیں ایف I R درج کنگ نہ بیتگ۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ سول اسپتال ءِ ایم ایس ءِ ہلاپ کوٹو موٹو چوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ ایم ایس اسپتال چلائینگ ءَ بے سوب اِنت۔ دومی نیمگ ءَ نادراہ جیڑہانی آماچ اَنت۔ زہرشانی سبب ءَ ٹریفک جام بیتگ۔ ملیر بار ایسوسی ایشن ءِ نیمگ ءَ دریائے سندھ ءِ کینال کشگ ءِ معاملہ ءِ سرا کانفرنس برجم دارگ بیتگ۔ کانفرنس ءَ سندھ بار ایسوسی ایشن ءَ جار جتگ کہ اے معاملہ ءَ آمیدگس ءَ گوں رجوع کنیں۔ وکیل ءَ گوشتگ سندھ ءِ آپاں کس ءَ دزی کنگ ءَ نئیلیں۔ سندھ ہائی کورٹ ءَ 2016 ءَ چہ بیگواہیں مردمانی بیگواہی ءِ درخواستانی سرا آہانی کھول ءَ زوت مالی کمک دیگ ءِ کڈنی داتگ۔ سندھ ہائی کورٹ ءَ درخواست دئیوکانی وکیل ءَ موقف داتگ۔ محمد طاہر تھانہ سہراب گوٹھ ءَ چہ 2016 ءَ بیگواہ بوتگ۔ ہرچ پیشی ءَ پولیس کوھنیں رپورٹ ءَ پیش داریت۔ تحریک انصاف ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ، بانی پی ٹی I ءَ حکومت ءَ چہ مذاکرات ہلاس کنگ ءِ جار جتگ، مروچی جیل ءَ آئی ءَ اے جارانک شنگ کتگ۔ حکومت ءَ 7 روچ ءَ کمیشن جوڑ کنگی بیتگ، بلے انگت داں حکومت ءَ اے کار سرجم نہ کتگ، چریشی ءَ بانی پی ٹی I ءَ مذاکرات ہلاس کنگ ءِ گوشتگ۔ قومی اسمبلی ءَ پیکا ایکٹ ترمیمی بل 2025 ءِ کثرت رائے ءَ چہ منظور بیتگ۔ بل بنجاہی وزیر رانا تنویر ءَ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ پیکا ایکٹ ترمیمی بل 2025 ءِ ہلاپ صحافیاں پریس گیلری ءَ چہ واک آؤٹ کتگ۔ ایشی ءَ چہ پیش صحافی تنظیمانی جوائنٹ ایکشن کمیٹی ءَ پیکا ایکٹ ترمیم بل رد کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ڈیفالٹ ءِ واب چاروک ملک دژمناں بار بار اسلام آباد ءِ سرا چڑھائی ءِ کوشست کتگ۔ اے عناصر پاکستان ءَ دیمروی کنگ ءَ نئیلاں۔ برادر ملکانی کمک ءَ چہ پاکستان دیمروی ءِ نیمگ ءَ گامزن بیتگ۔ مزن وزیر ءَ پاکستان براڈ کاسٹرز ایسوسی ایشن ءِ ڈل ءَ گوں اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ استیں جاورانی تہا سرکار وتی واستہ گیش جیڑہ ودی کنت ءُ سرکار ءِ دیما اڑاند جوڑ بوگ ءَ نئیلیں۔ وہدے یک نیمگ ءَ پالیسی جوڑ کنگ بیت ءُ فیصلہ کنگ باں، ایشی ءِ سرا عمل کنگ مشکل بیت۔ وہدے فیصلہ تپاکی ءَ گوں کنگ باں، گڑا فیصلہ آنی سرا عمل کنگ ءَ آسانی بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءِ صدر رجب طیب اردوان ءَ ہمک ممکن کمک کنگ ءِ یقین دہانی کنیت۔ مزن وزیر شہباز شریف ءُ ترک صدر رجب طیب اردوان ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بیتگ۔ رابطہ ءَ شہباز شریف ءَ ترکیہ ءِ آس ءِ ویل ءَ جانی تاوان ءِ سرا گژن درشان کتگ۔ ترک ادارہانی موثر کاروائی قابل ستائش انت۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءِ سروکی ءَ بورڈ آف ریونیو ڈیجیٹلائزیشن درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ سروزیر ءَ اے درگت ءَ بریفنگ دیگ بیتگ۔ بریفنگ ءِ نیام ءَ گوشگ بوتگ، اے وہد ءَ سیل سرٹیفکیٹ ءِ واستہ ویب پورٹل مختیار کار اسسٹنٹ کمشنر ءِ گور ءَ انت۔ آن لائن اسٹیمپ پیپر ءِ واستہ آن لائن درخواست دیگ بیت۔ اسٹیمپ پیپر ءِ واستہ درخواست گزار بینک ءَ چالان جم کت کنت۔ سینئر صوبائی وزیر شرجیل میمن ءَ گوشتگ کہ سندھ ءَ 21 لکھ لوگ ہار ءَ چہ اثرمندانی واستہ جوڑ کنگ بیتگ انت۔ کراچی پریس کلب ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ہمک جیڑہ گیش ءُ گیوار گپ ءُ تران ءِ وسیلہ ءَ بیت۔ پیپلز پارٹی ہمے لوٹی کہ مذاکرات بہ باں۔ 9 مئی ءَ ریڈیو پاکستان ءُ جی ایچ کیو ءَ بوتگیں ارش ءِ بابت ءَ پی ٹی I ءِ بانی ءَ حساب دیگ لوٹی۔ بلوچستان ءَ 28 لکھ ءَ چہ گیش چک وانگ ءُ زانگ ءِ آسراتی ءَ چہ زبہر انت۔ بنشون ءِ ردا صوبہ ءَ 22 لکھ چک سرکاری ءُ نجی اسکولاں وانگ ءَ انت۔ صوبہ ءَ 3694 اسکول غیر فعال انت۔ ماشکیل بازار ءَ ہور ءَ پد جاورحال نگیگ انت۔ مارکیٹ ندی ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ جتائیں دمگاں ہارانی آپ اوشتاتگ، چرشی ءَ مہلوک تکانسر انت۔ نہادیاں آہاں مشکل پیش آہگ ءَ انت۔ لس مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ اے درگت ءَ نوٹس بزیریت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ بریت درخواست ءِ سرا ایف آئی اے ءَ چہ پسہ لوٹ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس راجہ انعام منہاس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ توشہ خانہ کیس 2 ءَ بریت درخواست گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ بانی پی ٹی I ءِ وکیل سلمان صفدر ءَ توشہ خانہ کیس 2 ءِ ٹرائل ءِ سرا حکم امتناع ءِ دزبندی کتگ۔ ایشی ءِ سرا جسٹس راجہ انعام ءَ گوشتگ کہ کرمنل کاروائی ءِ موہ چش کنگ ءِ ہچ وڑیں آمدگس ءِ پیشگال نیست۔ ما تئی درخواست ءِ سرا نوٹس زیراں، دومی فریق ءَ ہم اش کنیں۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ ڈی چوک پرشت پروش ءِ کیس ءَ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ عبوری ضمانت ءَ 7 فروری داں توسیع کتگ۔ ایڈیشنل سیشن جج عامر ضیاء ءَ بشرا بی بی ءِ درخواست عبوری ضمانت گوش داشتگ۔ وکیل انصر کیانی ءَ دزبندی کتگ کہ بشرا بی بی 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر انت، شہ حاضری ءَ چہ استثنیٰ منظور کنگ بہ بیت۔